meseleleri o. Ama daha iyi uydu. Vaysa beleşti o biri. Beleşti enceş harap o biri. Tamam bırak. بوش فاس. آه سخت رو. وای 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 من دیروز نابود بودی. بعدشو بعدش تو. وای بعدش دستلرو. همه جای اوجی. وای بعدش تو بیره. بعدش تو خراب بود. تو تو بیتی دم تو. دوست کد دوست کد دوست کد. آیا زنیم چیش نابود آبی؟ سعی نداشو. آیا زنیرو؟ دوست ایت سعی من از راست آسا نانی تو آخری سعی کرد. وای وای گرمبا وی سفر نداره. تو بچه لبوت بچه لبوت. از آبی لبیاد از دور بروم. آبی آبی بروم. بابراتو دست منو ببر دست منو ببر بابراتو کتو ببر نداری
Thank you.
بفهمیم یه روشنی گو تا برا نفیارو موچت رنخی شوی دای بین تا آتش ما بخوری محمد درارش این شه محمد بیو درارش محمد داد دره بزه دوره بیا تو دره بزه تامین راست کنم دوره بیا تو دره بزه دای خو برد موبی خوچه زیتا بریسین هنچه یه مز پامو دای خوچه زیتا بریسین شو دیانه ما بیریم این سر بزنیم دای بریسین پا من همه یه جشت بریسی اخری سو بیم فقط نایی بالش او نراری هنچه جشت او داوردی دای برسالا I'm going to go to the house. بلش خیسه بلش بخوری آخوش گو من حتی بر زرابت ها کپا زرابت ها سوش بچردی نه شو کرو زرابت ها اموسی چه بایه بارونیزه کنو بیشه چه دیشو پانه شو کنو بیش بلی چه دیرو بیاری تا دیدشم زرانسید ایجا مرسانا خواله او چردی یه مرسان های لنشه یه لندشه لیسه نبیجه مرسان دایی نبیجه لندشه لیسه دایی دایی نیسه یه لندشه لیسه بدی هم پاره و بیره زاله بسی تو هم پاره و من بیا یه لندشه من هدیه بیا پاره یه خیزنه سرمای خیری او سه هنی بیا Да, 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 кешефат. Бра кешефат, бра мой ленджа кепат, мой ленджа кепат. Амина, ге мечине, ге мечине кепат. Мечине кепат, мечине, беши, беши кешефат, беши кешефат, а ленджа бузром, беши. Беши, беши, бра, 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 ме ау меши, ме ау меши. Бе, мерсана, мерсана. برو برو تا کشفات برو برو کشفات برو برو کشفات سگلو یا خیسه بی
بولفر از یخچه بولفر لا Tá, não, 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 não,
مامان دای بیا تو سر ما خری بیا دایی خرامونه بکشه سی تو دایی مدراری سر ما خری سر ما خری دلید من سر ما خری نداش نه عشه سر ما خری عشه سر ما خری او سو بابوی متی دوندور دوندور سیزنی زنید دوندور؟ ها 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 مدرارش دلید و زرو نروری؟ زرو نروری دردم لینج زرو تا نی کور نی با یکی ولی شردی ها بیا انتر بتا همه چین خوش کنو کنو پات دایی چو زنده ای چه مدارم دایی دخسته و بیرام بچه زورو نهیده من میرو از با بیا بروسی خب زورو نه بچه من میرو دینده با بیا بروسی خب بیا مازی آدم برفی راست که ناسی آدم برفی خیلی؟ ها بیا ایچه راست که خیلی آدم یا نه بردارم؟ نه بردارم؟ نه خواهی بردارم نه بردارم سازی؟ با هم یه نسیمه
ما كراني.
ما بوشو مرو مرن مرو مرن قولي قوي وغيس مع مرن قوي وغيس مع تخيصي مرزا مرن وغيس مع Thank you.
يحزي بس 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 ديش ماسك نفته بیا آچه بید نفته آچه بید بیا کار بابا دفت چه بیته بیا تا اتشه راست تشه دوها بابا تا بیا خود داخل کنه نیو با این اجرا ها دومه ایره متن بشه بخو نیمه نکش چمه نه برو کنید داخل هم زور یامش تازه تامیه تا شکل کنم سیش راست کنون سکتو اینه بیا شو بی سر تابی ملوس ها الان جربتی بوی الان جربتی Ya. Ana. Ana.
ازوی عروسی ده یه بار فرس عروسی خیلی پر رو بیدی برانو بان برانو سب کن مامانا سب کن تا بمد بشکریم شو داخلی و اصو بپسن بخواه عزیز دلام دوستی دلسی چه سرده بگه ابو فهیمه بیا بزا بخوری بگه ابو فهیمه بیا بزا بخوری بگه ابو فهیمه بیا بزا بخوری ابو الفرز مكروني که خواهی چه کاریه دو هایی چه کاریه خرا یا مخه مخه
Vale, me voy a hacer esto, fotógrafo. No, vedi, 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 vedi. Ya, zipaso gru, zipaso gru. Ya. Zipaso gru. Alo. Alo, alo. Obra. هلا هلا هيت الشكل. يا سلام يا سلام صرفنا بيها منيش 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 أمو استدست بالا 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 منيش منيش ها خذي ها جود يقول معي بو كور بوداي منيش بالات لا بوستر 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 زلو تجاب سو تجاب آه همو همو صرفة ماما صرفة ها
نعم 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 نونه لهم بوه نونه لهم بوه آفرین دادر پیاز آوردی؟ تو نونه لهم بوه؟ هیچ خب بیا نه بیا اینه بابا نزا نه بیا بیاش نه بری بیو محمد بری بیو بری بیو کو آیو بیبی بیش نبری تان تعدیش داریم سادو مثلا برا و او کار دبو او کار دبو مثلا کار دبو نه کار دبو کار دبو تا اون پیاز قاش کنه هادي جمدو سيداري بيو بيو بسم الله كو بس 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 ما بيوزي خير من وانده لا فازاي جبن السلام سلام علي بيرو ما نزلت ما نزلت ملا ويجب مكي عليك تولى اليوري لا في شو داخل يا آه لا تبغى اليوم سالفة هواس. ياش ما هو يبغى تسكن يبغى يفتح سليلو. هوا أول شو هذا زوم بزري. طيب هوا شو هتو؟ خوري خوش كشوني كني. سليلو. بيا هوا. يا إني بيا أوصل تامه يو. هذا قال من يزريو.
خورده همین بخوری چه اینو بگی؟ خب نیخونش کشمی کنی؟ یه هوا شرط و بوش رو برو.